السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ جیسا کہ تساں پتہ، اساں مختلف ویڈیو تساں تک پیش کیتیاں اور مزید بھی انشاءاللہ پیش کرساں۔ ہنزہ، سکردو، اے مختلف اساں ایریا نے وزٹ کیتے۔ اس ٹائم موجود ہاں جی سکردو، اتھے ایک بڑی مشہور لیک ہے، ایک بھی نہیں بلکہ دو ہی ہیں۔ اساں پہلے اتھے اپر جیڑی کچورا اپر لیک ہے، اس نے اپر جلنے آں، اس تو بعد نیچے ایک لیک ہے، اس نے اپر جساں، اور پھر تساں کی اس نے خوبصورت منظر دساں۔ ساڑے نال موجود سے خطیب بھائی، فیضان بھائی، تے خطیب بھائی نے چینل بھی ہے جی بیوٹیفل کشمیر، یوٹیوب اپر تساں چینل سرچ کرو، اور باقی لنک انہاں ڈسکرپشن ہی ملی جاسی۔ چینل نا وزٹ کرو۔ تے انہاں وی ماشاءاللہ بڑیاں خوبصورت خوبصورت ویڈیو وغیرہ بنائی ہوئیاں۔ تے ہن چلنے آں اساں نال نال اگے، تساں کی رستے نے وی خوبصورت منظر دسنے آں۔ ہیلو، ہیلو، ٹھیک ہو؟ کیا نام ہے آپ کا؟ مسلم علی۔ مسلم علی۔ آپ کا؟ زینب فاطمہ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنی کتنی پڑھتے ہو؟ کتنی کتنی پڑھتے ہو؟ ابھی نہیں پڑھتے؟ نہیں۔ او، ماشاء۔ چھوٹا ہے۔ اچھا، چھوٹی ہے، ماشاءاللہ۔ اے رستہ جانا پیا جی اگے۔ اور خزاں نی وجہ سوں درختاں نے پتے جڑے بالکل اینڈ ہوئے وے۔ اچھا، اتھے اساں ایک چیز تکنے پے آں کہ اتھے انہاں درختاں کی اس طرح کپڑے، بوریاں وغیرہ، مختلف چیزاں لائی کے انہاں نیچے جڑا انہاں کی سیو کیتا ہوا۔ اس نی وجہ یہی ہے کہ اتھے نے جڑے جانور ہیں نا، او اس نا جڑا باہر نا سکلا ہونا، بڑا مٹھا ہونا آ، او لائی تے کھائی چھوڑنے، پھر اے بوٹا سکی جانا ہے۔ اس نی وجہ سے انہاں اس کی بچایا ہوا۔ اور ادھر بھی انہاں کافی سارے بوٹے کی اس طرح لائی نا کپڑے شپڑے تے انہاں سیو کیتا ہوا۔ ادھر بھی تساں دسنے آں جی، نال پانیاں نیاں جگہ جگہ نالیاں بنتیاں وا۔ اے تکی سکنے ہو پانی اس طرح بڑا، انہاں پانیاں نا زبردست اتھا ایک نظام کیتا ہوا۔ ہر سائیڈ پر جدھر بھی پانی تکسو نالیاں سپیشل بنائی اور پانی اگے پچھے نہیں جانا۔ اے اتھے نے بوٹے جی، جس کی آخیا جانا سفیدا۔ چلو جی، ویلکم۔ انہاں اساں نی اگے ویلکم کیتی ہے نا۔ آنی چلو، مڑی واپس جلنے آں۔ آئی جاؤ اگے۔ اے ادھر بورڈ لگے ہوئے۔ توت اس علاقے وچ بہت زیادہ ہے جی۔ جس سائیڈ پر نظر مارسو، توت ہی توت نظر ایسن۔ اے ڈائریکشن وغیرہ دتی ہے نے لیک۔ اے تکو پتھراں پر نشان لگے ہوئے، مڑی او سامنے بھی لگے ہوئے۔ ہاں، یہ رستہ جانا پیا۔ صبح صبح نا ٹائم، کافی زیادہ اتھے ٹھنڈک ہونی ہے۔ اساں تقریباً 8 بجے اٹھے سے ہاں، بلکہ 7:30 بجے اساں اٹھے ہاں، تیار ہوئی تے اساں نکلی آئے ہاں ادھر۔ ہاں، نیچے اساں ہوٹل مین روڈ ہے، سو تھوڑا جہا اپر اچھو تے ایک ہوٹل ہے، اتھے سٹے کیتا سا۔ تے اس تو بعد اساں ادھر آئے ہاں۔ تے سردی بہت زیادہ ہی ہے ادھر، خشک سردی ہے۔ خشک سردی اس وجہ سوں ہے کہ اتھے برف جیڑی ہے نا، بہت زیادہ پئی وی۔ دوسرا درخت نہیں اتھا ہر جگہ، پہاڑ زیادہ تر سکے ہی ہے۔ باقی یہ جیڑے خالی تھوڑے تھوڑے سائیڈ ایریے نا، نیچے دریا نال، ادھر ہے یہ درخت وغیرہ۔ تے بارش ادھر کم ہونی ہے، خشکی زیادہ ہی ہے، اس نی وجہ سوں اتھا بڑا جیڑا نا نظام خراب ہونا ہے۔ بالخصوص جیہڑے بندے پہلی دفعہ اچھنے، سردی سوں بچن نا، تے انہاں کی بخار، فلو وغیرہ ہوئی جانا، کھانسی وغیرہ ہوئی جانی ہے۔ تے چلنے پے اس رستے پر۔ اچھا، انہاں ڈائریکشن وغیرہ جتنا وی ہے نا، انہاں بڑے بڑے پتھراں پر نشان لگے ہوئے، فیر او بندے کی پتہ چلی جانا، اس راستے پہ جانا، اس راستے پہ جانا۔ میں اگے تساں دسنا میں۔ اے تکی سکنے ہو جی، بندیاں گھراں وچ پیاز وغیرہ رکھیا سکنے واسطے۔ اس طریقے نے گھر ادھر موجود ہے پتھراں نے۔ اے تکو جی، جانے کا آسان ترین رستہ یہ والا ہوئی گیا۔ بس اساں جھیل نے نزدیک پہنچی آئے ہاں۔ اگے نظر آئی جاسی اساں کی۔ دیسی ماحول تکو جی۔ اچھا، یہ پیلے درخت پتے جیہڑے نا، انہاں نے کافی خوبصورت لک دینے ویڈیو وچ۔ کچھ سبز ہونے، کچھ پیلے، کچھ سرخ۔ تساں جھیل پر اچھو تو اے جس رستے پر اساں آئے ہاں، اس رستے کی فالو کرو اور تساں اتھے بآسانی پہنچی سکنے ہو۔ ادھر آئی گیا ویلکم ٹو نظارہ ہوٹل۔ بوٹنگ سروس بھی موجود ہے اتھے۔ ادھر اے دیہات نال اور ادھر کچھ ہوٹل وغیرہ بنے۔ ہاں جی۔ اے اتھا ڈرائی فروٹ وغیرہ ملنے پے۔ السلام علیکم۔ اور کتنا ٹائم لگتا ہے اس کو بننے میں؟ ہاں جی، نیچے ویو ہو لیک نا۔ چلنے آں تھوڑا نیچے، رستہ جانا پیا۔ اے رستہ جھیل نی طرف۔ جانے آں تاں ساری لائی ہے نیچے، اچھنے آں ساری چڑھائی ہوسی اور سیڑھیاں وغیرہ بنائیاں ہوئیاں نے۔ پر اے ہے کہ واپسی پر تھوڑا جہا جسم پکی جاسی۔ اچھا، درختاں نے پتے جیہڑے نا ڈھٹھے وے تے لگنے بڑے خوبصورت۔ میں بیک کیمرے وچ دسنا کہ رہے سو کتنے خوبصورت لگنے پیاں پے وے۔ اور اس ٹائم درخت بالکل خالی ہونے لے اینڈ ہوئے وے پتے انہاں نال۔ کچھ اس طریقے نے جیہڑے درخت انہاں نال اجے رہنے۔ اور رستہ اے جانا پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے زبردست رستہ جی، پوڑیاں وغیرہ بنتیاں وا، بندہ بآسانی جائی اچھی سکنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھنڈک کافی زیادہ ہی ہے جی، بہت زیادہ ٹھنڈک لگنی پئی ہے۔ اے آ گیا جی نیچے لیک نا ویو، ماشاء اللہ۔ تکی سکنے ہو۔ سردی اتنی زیادہ ہی ہے نا کہ ہتھ فریز ہونے لے۔ موبائل ہتھے ہی پکڑی پکڑی کے ہتھ بالکل ٹھنڈے ہوئی چکے۔ تے بس اساں لیک نے کول پہنچے ہیں نیچے۔ تھوڑا دوڑساں تاں ہی کوئی بنسی۔ پہنچی آئے جی نیچے۔ چیئراں وغیرہ لگیاں وا بہنے واسطے، اور نیچے بوٹنگ وغیرہ ہوئی رہی ہے، بوٹاں شوٹاں موجود ہیاں۔ اور پوری اگر اپنی زبان چ آخیا جائے نا تاں بن نہیں ہے۔ بھائی نا اتھے ڈیولپ کیتا وا جگہ کی، رستے بنائے ہوئے، بوٹاں وغیرہ ہر چیز۔ تے پھر اس وجہ سوں اتھے ایک ٹورسٹ پلیس بنی گیا، تے بندے دور دور سوں اچھنے۔ پہاڑاں نا اپر جتنی یہ پہاڑاں پر برف پئی ہوئی ہے، یہ پگھلی سارا پانی نیچے آئی جانا اس نے چ۔ تاں اتھا پانی خوبصورت لگنا آ، اور اس کی ناں دتا گیا اپر کچورا لیک۔ یہ آپ سے پوچھ رہے ہیں نا، کتنے پیسے لیتے ہو؟ جی؟ بھائی بتائے گا، آپ کیوں بھاگ رہے ہیں؟ نس، نس۔ چنگا شکر ہے جی۔ اوہو۔ اس سائیڈ پر جی بندے آئے، کچھ دوست فوٹوگرافی وغیرہ کری رہے اور کچھ ادھر کشتیاں وغیرہ موجود ہیں۔ بوٹ پچھے گئی تھی نا، ہن اس کی قریب آن تو مڑی واپس۔ جانی کھینچ کے دو یار اس کو۔ آئے گا نا ادھر۔ یہ چیز۔ دیکھو، اس کو کہتے ہیں دو کشتیوں میں سوار ہونا۔ جی، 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 جی۔ دو کشتیاں ایک ساتھ۔ یار۔ یہ باندھا ہوا ہے؟ یہ پہلے بندھا رہا ہے۔ رہنا ادھر ہی ہے اس میں۔ جانا نہیں ہے۔ نہیں جانا اس میں۔ ادھر ہی رہنا، بس یہ بیٹھ کے ادھر جائیں گے، بس۔ یہیں تک جائیں گے۔ بھلے بندھا رہے۔ اچھا جی، لیک نا وزٹ کیتا، باقی ہے کوئی سین سی، اور کچھ اتنا خاص اساں کی نہیں اتھا ملیا، بس فوٹوگرافی ہوئی سکنی ہے۔ واپس اپر چلنے آں، یہ رستہ۔ جسم پاؤ۔ اچھا جی، آئی گئی ہے چاہ اور نال بسکٹ۔ کیونکہ اساں صبح نکلی آئے آں اس ہوٹلا پر، ناشتہ وغیرہ کوئی نہیں سا، تے اساں اس اپر لیک جیڑا نا، اس لیک اپر آئے آں۔ فوٹوگرافی بھی کوئی خاص نہیں، پر چاہ تے پینے آں نا۔ کیا سوچا نے؟ اچھا، تساں کی تو کوئی زیادہ ہی بھوک لگی ہوئی بھائی؟ ذرا بھوک لگی بھی نا۔ کیا وجہ؟ باڈی لینگویج۔ باقی جی، یہ کوئی سین ہے، ناشتہ ہن کرنے آں ہلکا پھلکا، تے پھر اگے چلنے آں۔ اچھا جی۔ اچھا جی، اساں گھر ہن واپس آئی نکلساں، تے کچھ اتھوں جولنا چاہیے نا گھر واسطے بھی۔ تے چیک کیتی ہے خوبانی، ماشاءاللہ، اتھاں نی دیسی خوبانی ہے جی، تیار کیتی ہے نے، خشک کری گیا۔ باقی اور ادھر جناب اخروٹ وغیرہ ہے، تے اے ہے سلاجیت، جو کہ درداں وغیرہ واسطے، جوڑاں واسطے، پٹھیاں واسطے بڑی زبردست چیز ہے، دودھ گرم کری تے پیو۔ باقی اے اخروٹ آئی گئے، پستے اور مختلف چیزاں جیڑا نا اتھا موجود ہیاں۔ تے اے آئی گیا جی باداماں نا تیل، اور اے دوسرا کس نا سا جی؟ اخروٹ۔ اخروٹ نا جی، اے اخروٹ نا۔ ٹھیک ہے جی، اے کچھ شاپنگ چھوٹی موٹی کیتی اساں۔ اے تساں تکی رہے ہوسو جی، اے پتہ لگنا کوئی لچھے جے انہاں رکھے ہوئے۔ اے اساں اتھا پتہ کیتا ہے تے اے اتھے نا جیڑا گھاہ ہے نا، اس کی لچھے بنائے تے اس طرح درختاں پر رکھی ہونے تے اے سکی رہنا نا، تے پھر اپنے جیڑے مال مویشی ہے، جیڑا انہاں گئیاں وغیرہ رکھیاں وا، انہاں کی اے بانے۔ ٹھیک ہے، اے اتھا نا گھاہ آیا چھوٹا چھوٹا، باقی اس طریقے انہاں مختلف درختاں پر سکانے واسطے رکھیا ہوا ہونا آ۔ ہاں، اساں تکیا بڑا، اساں کی بھی ایک ڈفرنٹ جی چیز لگی ہے۔ اور ماشاءاللہ ہر جگہ جاؤ سو تساں کوئی نہ کوئی تساں کی چیز اس طریقے نی ڈفرنٹ تکنے ملسی۔ تے باقی اس سائیڈ پر اساں مکئی تکنے پے آں۔ تساں میں تھوڑا جہا زوم کری دسنا۔ اے تکی سکنے ہو، کھم اک لگی ہوئی ہے، چھوٹی چھوٹی تے مکئی ہونی، اس نا قد جیڑا نا بالکل چھوٹا ہی رہنا، اتنا زیادہ بڑا نہیں ہونا ہے۔ اس سائیڈ پر بھی چھوٹی چھوٹی ہی ہے۔ نہیں پکڑے گا، اپنا اپنا سامان آپو پوڑی تے مارسو چھال۔ ہاں، تے میں بھی ایویں۔ تساں اے تہاڈیاں لتاں ہی لمیاں ایویں۔ تھری، ٹو، ون، شاباش۔ اچھا جی، امید کرنا اج نی ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک کرسو، شیئر کرسو اور کمنٹ کری کے لازمی دسو کہ ویڈیو تساں کیسی لگی۔ اور جتنے بھی بھیناں بھرا سن اس چینل پر پہلے دفعہ آئے، چینل کی نال لازمی سبسکرائب کرسو، ویڈیو کی لائک کرسو اور شیئر بھی لازمی کرسو۔ تے انشاءاللہ تساں تک مزے مزے نی ویڈیو کنی تے دوبارہ تساں نال حاضر ہوساں۔ ہن میکی دیو اجازت، دعا ہے کہ اللہ تعالیٰ تساں شاد و آباد رکھن، دنیا اور آخرت دی تمام تر کامیابیاں دین، جتنے بھی تساں نے دکھ، درد، تکلیفاں ہیاں، اللہ تعالیٰ تساں انہاں سوں جلد از جلد نجات عطا کرن۔ تے ملنے ایک نئی ویڈیو نال، تب تک اللہ سوہنے نے حوالے۔